السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وکھری ڳالھ دے سارے سبسکرائبر فیملی کوں ممتاز طارق دا سلام۔ اڄ بالکل وکھری ڳالھ تہاݙے واسطے گھن آیا۔ اگر انٹرنیٹ سروس تہاݙا مسئلہ ہے، اچھا، کوئی تار نہ ہووے، کوئی سم نہ ہووے، سپیڈ ہر جاہ دے اتے ہکو جئی ملے، کیا اے تہاݙا مسئلہ ہے؟ اچھا، مسئلہ ہے، اے ویڈیو کوں لازمی ݙیکھݨا، سکپ نہیں کرݨا۔ میں تہاکوں بالکل وکھری ڳالھ ݙسݨ والا ہاں، لیکن پہلے اے کرو کہ چینل کوں سبسکرائب کرو چا، ویڈیو پسند آوے تاں کوں لائک کیتا کرو، یاریں دوستیں کوں ݙسیا کرو بھئی اے چینل وکھری ڳالھ دے اتے چنڳیاں چنڳیاں ویڈیو ہوندن، او وی سبسکرائب کر گھنن۔ اے ساݙے واسطے تہاݙا ہک سپورٹ ہے۔ اچھا، میں تاں ڳالھ کریندا پیام کہ سٹار لنک ہک کمپنی ہے جیڑھی سیٹلائٹ فضا دے وچ بھیج کراہیں اوندے ذریعے تہاکوں انٹرنیٹ ݙیوݨا ہے۔ تہاکوں نہیں، پوری دنیا کوں ݙیوݨا۔ او پاکستان ٹیلی کمیونیکیشن اتھارٹی نال سویر دا میٹنگاں کریندی کھڑی ہے تے پی ٹی اے نے انہاں کوں گرین سگنل ݙے ݙتے کہ تساں آؤ، پاکستان دے وچ لوگیں کوں انٹرنیٹ ݙیو۔ ہݨ انہیں ڈیٹ جیڑھی مقرر کیتی ہے پورے پاکستان وچ سروس مہیا کرݨ دی، او ہے 2022۔ 2022 دے وسط تک بھئی اساں پورے پاکستان وچ سروس ݙے ݙیسوں۔ شروع شروع دے وچ کوئی چیز آندی ہے نا، او تھوڑی مہنگی ہوندی ہے۔ اساں سݨیا کہ کمپیوٹر آئے ہن، فلاں بندے کولوں ہے سئیں، 3 لکھ دا ہے، 4 لکھ دا ہے کمپیوٹر۔ ڈش آئے ہن جݙݨ، اے وی ایویں ہوندے ہن، کہیں بندے the approach وچ ہوندے ہن، سارے لوگ ایکوں نہ گھن سڳدے ہن۔ میں اے سمجھینداں کہ 2022 تک جیڑھے ویلے عام آدمی دی رسائی وچ ہوسی، ظاہر ہے انہیں سستا تھیوݨا ہے۔ ایندے واسطے تہاکوں ضرورت ہوسی ہک روٹر دی، جیڑھا تہاکوں سٹار لنک ہی پرووائیڈ کریسی۔ روٹر تے ہک انٹینا، چھوٹا انٹینا چھت دے اتے رکھسو چا، او جیڑھا سیٹلائٹ کنوں سگنل گھن کے تہاکوں ݙیسی، وائی فائی نیٹ تہاکوں دستیاب ہوسی۔ اوندی سپیڈ کتنا ہوسی؟ 1 G B per second. Wi fi net ہوسی۔ گھر دے وچ فرض کرو تساں پنج، چھی، ست موبائل استعمال کریندو، انہاں دے علیحدہ علیحدہ پیکج کرویندو، تے سپیڈ وی ایویں کتی ماڑی ہوندی ہے، لیکن ایندی سپیڈ ہی جھٹ ہوسی۔ سارے موبائل ہی ہوں پیکج دے وچ انٹرنیٹ ان لمیٹڈ یوز کریسن۔ اچھا، اوندے علاوہ اے رولا مکا کہ سم سی، میں ٹیلی نار دی، وائے زونگ چنڳا چلدے، ول زونگ گھن او نہ چلے، موبی لنک the net واہ ہے، یو فون واہ ہے۔ اچھا، ایندے وچ اے ہک ٻیا اے جھنجھٹ کہ تساں کہیں وی سم کنے آزاد ہو۔ فیوچر which شاید اے سم ختم ہی تھی ونڄے، تساں ہوں انٹرنیٹ دے تھرو ہی ہک ٻئے نال کال ہی کرو، رابطہ ہی کرو۔ اچھا، اوندے نال اے تھیسی کہ سنسرشپ ختم۔ ہݨ سمندر چوں کیبل آئی پئی ہے نیٹ، کیونکہ اے ٹاور لڳے کھڑن یا کوئی وی سروسز ہن، اے ہک کیبل نال مطلب کنیکٹڈ ہن۔ او کیبل ڈیمیج تھیندی ہے یا کجھ تھیندے، سارا انٹرنیٹ ختم، دنیا رک ڳئی۔ اتھاں کوئی رولا کائنی۔ اتے سیٹلائٹ کھڑی ہے، او سگنل ݙیندی کھڑی ہے تہاݙے گھر لاتھے ہوئے انٹینے کوں، انٹینا تہاکوں سگنل ݙیندا پئے۔ سنسرشپ والا ایشو اے کہ کہیں ویلے اے ٻئی چیز اساں بند کر ݙتی ہے، اے ٻئی چیز اساں بند کر ݙتی ہے، حکومتیں دا یعنی کہ کنٹرول ختم تھی ویسی۔ تساں بلا جھجک، بلا خوف و خطر انٹرنیٹ دی سروسز یوز کر سڳسو اور ہر چیز آپ ݙیکھ سڳسو، سنبھال سڳسو۔ اوندے واسطے اے ہے کہ آئیڈیا ہک ہݨ جیڑھا چلدا پئے، او ہے کہ 500 ڈالر دے نال تساں راؤٹر تے ڈش انٹینا گھنسو۔ او جیڑھا لائف ٹائم واسطے ہک دفعہ تہاکوں پیسے بھرݨا۔ اچھا، ڳالھ اے ہے کہ اے پیسے ٻہوں زیادہ، تہاکوں ٻہوں زیادہ لڳدے پئے ہوسن۔ اوندے بعد اے ہے کہ پیکج جیڑھا ان لمیٹڈ تساں منتھلی گھنسو، او فی الحال ریٹ ہوندا 100 ڈالر ہے، سوری، 100 ڈالر، یعنی کہ 17، 18 ہزار روپے۔ اوندے وچ گھن گھندو، ان لمیٹڈ نیٹ استعمال کریندو تے تہاݙا ہمیشہ واسطے رولا انٹرنیٹ والا ختم۔ جیڑھے اے ہئی نا ڳالھ، ڳالھ تاں وارے کھاندی پئی ہے نا، ہے وکھری ڳالھ ہے یقیناً۔ جیڑھے بھرا ہݨ آئے، انہیں کوں ولا آہدا پیاں کہ چینل کوں سبسکرائب کرو چا۔ اچھا، تہاݙا مطلب ہر قسم دا اے رولا ختم۔ اساں سئیں اینجھے ایریے اچ ہیں جتھاں سگنل یار کائنی ہوندے۔ یار نیٹ فلاں جاہ دے اتے بہت بڑا اچھا ہوندے، فلاں جاہ دے اتے کائنی ہوندا۔ اے چیز دا مطلب کنسپٹ ہی ختم تھیندا پئے۔ تساں پہاڑ اچ ٻیٹھو، دریا دی کندھی تے ٻیٹھو، ریگستان اچ ٻیٹھو، جتھاں ٻیٹھو، انٹرنیٹ ایویں ٹنا ٹن سپیڈ۔ تہاکوں اے رولا ختم۔ نوجوان جیڑھے پڑھائی، اڄ کل آن لائن سسٹم جیویں پڑھائی دا آ ڳئے، انٹرنیٹ نال منسلک ہے۔ تساں اپݨے ڈاکومنٹ، تساں اپݨی ویڈیوز، تساں اپݨے پیارے نال ڳالھ بات، ویڈیو کالنگ جیویں تھی ڳئی، ایویں کریسو جو ٻی ڳالھ کائنا ہوسی۔ 5G speed ٻہوں جلدی، یعنی 2022 شروع تھیوݨ والے، چند ݙینہاں دے بعد، 6 مہینے ٻئے لڳسن یا 8 ٻئے لڳسن یا منڈھاؤں سال ہی پورا لڳ ونڄے، یعنی اے رولا تہاݙا مکݨ والا ہے۔ ہے نا وکھری ڳالھ تہاݙے واسطے۔ اگر ویڈیو پسند آئی ہے، لائک کریسو، چینل کوں سبسکرائب کریسو۔ نویں کوئی ڳالھ ساݙے ہتھیں آئی تے اپݨے سبسکرائبر کوں فوراً پہنچیسوں۔ جے وکھری ڳالھ دے نال جڑیا رہݨا ہے۔ Thank you very much.